اوئے السلام علیکم، کیا حال ہے میݙے سوہݨے پیٹھے مٹھے سوہݨے شہزادے ویور؟ طبیعت صحت ٹھیک ہے، خوش ہے؟ اڄ ہک خوشخبری ہے تہاݙے کیتے۔ تے خوشخبری کیا ہے؟ ترے موٹر ونڄ اڳتے ولا تہاکوں ݙسیساں۔ اے کیڑھا بھڄی نے موٹر سائیکل؟ ہاں، ہاں، ایویں ڈھاسو، ایویں ڈھاسو۔ اے جیلے ڈھٹھے پئے ہوون تاں ولا انہاں بندہ اٹھالݨ والے، ولا آہدن چاچا اٹھاویں، اتوں بندہ ولا گلے نال آونے۔ اڄ یار خوشخبری ہک اے ہے کہ میݙے چینل تے 1000 سبسکرائبر پورے تھی ڳئن۔ مطلب پورے تے کل تھی ڳئن، میں کہ ویڈیو بݨیساں کل۔ کل او پورے تھین، اڄ اساں پورے کریسوں ول ویڈیو۔ تے 1000 گودا 18 سبسکرائبر تھی ڳئن۔ تہاݙے دوستیں دی اے محبتاں ہن، تہاݙے دوستیں دیاں۔ تساں ماشاءاللہ اے ویڈیو میݙی ݙیہدے وے، سبسکرائب کریندے وے، شیئر کریندے وے۔ تے میں تہہ دل نال تساں سارے دوستاں دا شکریہ ادا کرنا گودا۔ گرمی ٻہوں زیادہ بݨی کھڑے، ݙیہدے پیو سو پچھوں بادل بݨے ودن، پتہ کیوں بݨے ودن۔ اے کل بارش ہے تے اڄ ہی ساوں ساری حبس تھی ڳئی، گرمی تھی ڳئی۔ اگر ݙو ݙینہہ مسلسل آوے بارش تے ولا اے زمین دی تابش ختم تھی ونڄے ہا۔ ایں وجہ نے ٻہوں زیادہ گرمی بݨی ودی ہے۔ تے ونس اگین گودا thank you so مچ میݙے ویور، تساں 1000 سبسکرائبر پورے کیتے نے۔ مزید، مزید ایویں دل کھول تے اللہ دے بندے محبتاں ونڈو میݙے نال۔ تے ویڈیو میں ایویں مزید چنڳے چنڳے ولا تہاݙے کیتے گھن تے آساں ویڈیو۔ لیکن ڳالھ اے ہے تساں کوآپریٹ کرݨے میݙے نال، جیویں ہݨ کیتی پئے کوآپریٹ، ایویں کوآپریٹ کرو، تہاکوں او ویڈیو بݨا تے ݙکھیساں، تساں یاد کریسو اللہ دے بندے، کیونکہ ہݨ میں تھوڑا ایزی تھی ڳیا نا، ہݨ ذرا ٹر پھر تے ویڈیو بݨیسوں، ٻنہیں ٻنہیں جئیں تے ویسوں ویڈیو بݨاوݨ۔ تے تساں ایویں میݙا ساتھ ݙیوݨے جیویں ہݨ ݙتے وے، تے نال نال لائک کرݨے، شیئر کرݨے ویڈیو کوں، تے بھلݨا نہیں گودا، ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا دوست ہاں، بھرا ہاں، تساں وی میݙے دوست وے، بھرا وے، ایویں نال میݙے گودا۔ تساں ہی ہر ویلے آہدے ہو گودا توں گھروں ٹردے تے بݨاوݨ پونے ویڈیو، پل تک بݨینے، بس جان چھٹی۔ تے اے نویں ہے تاں پکی حالی نویں بݨی پئی ہے کئی ݙینہہ بعد۔ چلو ایکوں رواں کر گھنوں، ولا بعد انہاں میں جی چھوڑ ݙیساں، ولا تہاݙے جی چھوڑ ݙیساں، کیونکہ میں ول ٹر پھر تے ویڈیو بݨیساں نا، کہیں ویلے بݨیسوں کیڑھی جاہ تے، کہیں ویلے کیڑھی، مثلاً علاقے دی سیر کریسوں، تہاکوں علاقہ وی ݙکھیسوں تے نال اساں اپݨی ویڈیو وی بݨیسوں۔ تے فی الحال اے نویں ݙٹھے وے پکی، میں کہیں سانگوں ایکوں رواں کریں، کیونکہ کوئی چیز بندہ نویں نویں گھنے اوکوں پہلے رواں کرینے۔ تے کیوں ویڈیو دی لوکیشن میݙی ایڈ تھئی ہوئی اتھاں اگر پل تے، مساد مغل سے دکان تے، ہی سانگوں میں اتھاں کے رات تے او ایہو کرنا، ویڈیو اپلوڈ کرنا ڈیلی۔ تے thank you so much once again, thank you so much گودا ونس اگین۔ تے تساں ایویں نال نال محبتاں ونڈو گودا، نویں نویں ویڈیو وی میں اپلوڈ کریساں، تے تساں لائک تے شیئر ضرور کرݨے تے دوستاں نال شیئر وی کرݨے۔ مہربانی گودا، thank you so much.